بس مهم حقيقة هذا الدعاء، هذا وارد الدعاء عن من؟ عن رسول الله. شو يقول رسول الله؟ يقول من قرأ هذا الدعاء في ليله أو نهاره ومات دخل الجنة بلا حساب. والله والله عجيب هذا المعنى. أنا من قريت هالمقدمة تعجبت، بس من قريت الدعاء ما تعجبت. شوفوا الدعاء، هذا الدعاء ليلة القدر بالقليل تقرأ 3 مرات. أول ليلة القدر، وسط ليلة القدر يعني ب12 بالوحدة، وآخر ليلة القدر. هذا الدعاء التسجيل موجود وراح تبث المحاضرة، بس الآن أكو بث وبعدين راح تسجل وتحصلون عليه إن شاء الله. اللهم أنت ربي لا إله إلا أنت، خلقتني وأنا عبدك، وأنا على عهدك ووعدك ما استطعت، أعوذ بك من شر ما صنعت، وأبوء لك بنعمتك علي، وأبوء بذنبي. أبوء يعني أهرب وأعترف. أبوء لك بذنبي فاغفر لي إنه لا يغفر الذنوب إلا أنت. هالسطرين وربع قراهن بليلة القدر 3 مرات، ضمان بيهن أنك ستكون من أهل ليلة القدر. أي ضمان بيهن. تخيل أنت تقول لله أعترف وأخضع وأعتذر وأستغفر، بيش يقابلك رب العالمين؟ ها؟ يا أخي أنت هسه من تدق باب على واحد صديقك وخطآن وياه وتقول له اعتذر، يدنق راسه ويستحي، فكيف بالله؟ كيف بالرحيم؟ كيف بالودود العطوف جل جلاله؟ هذا لا تتركون العمل. جزاكم الله.